اوشتاتگیں آپ زوت شونز بندیت۔ توک کہ بنا کپت چنگ نہ بیت۔ اول سبک گڑا تبک۔ چم وتی عیبا کور انت۔ چاپ یک دستا توار نہ کنت۔ اوشتاتگیں آپ زوت شونز بندیت۔ چک ماں گوانزگا، چاک ماں میتگا۔ بتل چی انت؟ لھتیں بتل و انچیں ہست کہ آیانی پشتا دگہ یک کسہ است، یا کہ ہا یک شعرے و انچو مشہور بیت کہ بتل گوشگ بیت و ہر مجلسا پہ مثال و درور بیان کنگ بیت۔ ما لوٹیں کہ ادا لھتیں انچیں بتلانی کسہ بیان بکنیں کہ پہ گوشدارگا وش انت و مئے و شمئے ہبرانی تہا اگاں کارمرز کنگ بہ بنت، گڑا مئے گپ ءِ تامے دگہ بیتیں۔ آیانی بتلانی تہا یکے اے وڑا انت، گوشنت کہ وپتگیں مردم میش نر کاریت۔ ایشی ءِ بابت ءَ ہم من یک کسانیں کسہ اشکتگ کہ دو مرد است ات، دوئینانی میش آپس اتنت۔ شپا دوئیناں زات چہ دوئیں مرداں چہ یکے وابا پاد اتک و گوشتی کہ باریں رواں میشانی حال و پرسیا کناں۔ دومیا گوشتی کہ من وپساں، تو برو۔ گڑا اے تہنا شت و چارتی۔ منی میشا نریں چکے آورتگ و منی ہمراہ میشا مادگیں چکے آورتگ۔ گڑا ایشیا بدل و مٹ و سٹ کتاں۔ آئی ہمراہ جست کت کہ باریں منی میشا نرے آورتگ یک مادگے؟ ہم ایشیا پسہ دات کہ وپتگیں مردے میش نر کاریت۔ ہو، دگہ بازیں انچیں وش وشیں کسہ است کہ آیانی یک و یک لبز سک مشہور انت و گپ گپے تہا گوشگ بنت۔ باندات کہ مئے اشانی بندرا بزانیں، ہر کسے گورا کہ چشیں چیزے است کہ گڑا باندات کہ آ ہم آئی ءَ پدر بکنت کہ دانکہ مئے وتی زبان ءِ تہا بتل و مہروئی ءَ چہ شر سرپد بہ بی۔ شمئے کستر جانزیب بلوچ۔